بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عون محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو مائی ولیج لائف۔ اڄ دے نویں ولاگ وچ اساں تہاکوں اپݨی تلی دے حوالے نال ݙسیسوں، جیڑھی اساں پوٹھے تے رادھی ہاسے، ماشاءاللہ بہترین تھی ڳئی ہے۔ ڄل تے تہاکوں اساں ݙکھیندوں، وزٹ کرویندوں ہوندا۔ اے ماشاءاللہ ساݙا جیڑھا پوٹھا نکتا پئے۔ اے ماشاءاللہ تلی بہترین تھی ڳئی ہے۔ اے جی دا پاݨی اساں ایکوں لا ݙتے، ݙوجھا پاݨی بس ولا جیڑھا نا اتوں سپرے وی کر ݙتی ہیسے، گند نہ تھیوے۔ ماشاءاللہ ٻہوں اچھی ہیندی جیڑھی ہے نا، ڄا ہے ہیندا، مطلب اے جیڑھی پیدا تھئی پئی ہے، ٻہوں بہترین تھئی پئی ہے۔ بہترین تلی، کیونکہ اے پکی زمین ہے، تہاکوں ݙسیا ہاسے اساں، ایندے اتے چری دے علاوہ کجھ شے نہیں تھیندی۔ یا پہلا پاݨی لیندے ختم تھی ویندی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہو، ماشاءاللہ۔ بہترین، ہک پاݨی اڄ لا ݙتے سے اساں پوٹھے والے کوں۔ تے پاݨی دے بعد اساں جلد از جلد کیڑے دی وغیرہ، تیلا وغیرہ جیڑھا ایکوں لڳدے، اساں ایکوں سپرے کریسوں۔ بہترین، سارا ٹوٹل تلی جیڑھی ہے نا، بہترین ڄا کر رہی ہے۔ تے ایکوں اساں جی دا پاݨی وی لا ݙتے۔ امب دی پوزیشن ݙکھیندے پیوں تہاکوں۔ امب ہیں سال جیڑھا نا وݙا کریے۔ ہک ترے سپرے کیتے سے اساں کہ ایسی بیماری لڳی ہے ایکوں، ٻہوں زیادہ کیرا کیتے، چھنڈکیج ڳئے۔ اے تساں ݙیہدے پئے ہو بہترین۔ اڄ تہاکوں اساں سرسری ولاگ سارا ݙکھیسوں۔ اے تساں ݙیہدے پئے ہو تلے ٻہوں زیادہ کریا پیا امب۔ تے ہیکوں جیڑھا ہے نا ٻہوں زیادہ جیڑھا نا بیماری تھئی ہے۔ ساݙے کوں نہیں تھئی، ٹوٹلی جیڑھا باغیچہ ہے پاکستان دے وچ ہیں سال ٻہوں زیادہ کرے۔ نہ زیادہ ہوا ہے، نہ زیادہ ٹمپریچر زیادہ جیڑھا ہے نا، ہینی وجہ توں وی اے ڈھاندے پئن۔ باقی اللہ خیر کریسی۔ جیڑھا بچیا کھڑے سپرے ہک تھی ڳئے، مثلاً ترے سپرے ہیکوں کر گھدے سے اساں، تیلے وغیرہ دے جیڑھا ہینے وچ۔ پھل دی پوزیشن ایہا ہے، پہلے ٻہوں زیادہ پھلیا پیا ہے۔ ہݨ بس نہ ہووݨ دے برابر ہے، ٻہوں زیادہ پھلیا پیا ہے۔ اے ساݙی جوار ماشاءاللہ ٻہوں بہترین تھی ڳئی ہے۔ پاݨی لا ݙتے سے، ہک کوریا وی ہے، جوار وی ہے، کھاد وی ݙے ݙتی سے، اڄ پاݨی وی جی دا لا ݙتے سے۔ اے جوار the position ݙیہدے پئے تساں۔ تے سارا جیڑھا باغ ہے، او خالی خالی لڳدا پئے۔ اے ہے سر باغ the position, مزید باغ دی۔ پھل ٻہوں کم رہ ڳئے۔ ایندے علاوہ اے سارے 12 سال والے گھاہ دی کٹائی تھی ڳئی ہے مکمل، تے کجھ بچیا ودے۔ اے تہاکوں ݙکھیندے پئے نا قد، قد ایندا ٻہوں وݙا قد ہے۔ اے ہے قد the position. سڑک تے میں کھڑا، اے میں کول ول وی وݙا ہے، مطلب 7 فٹ زیادہ ہے۔ ایندے علاوہ نواں گراس جیڑھا اساں راہیا ہاسے، تے اے ہوندی پوزیشن ہے، اے یکا گروتھ کریندا پئے ماشاءاللہ، سارا بہترین تھیندا گروتھ کریندا پئے، کیونکہ ہک پاݨی توں پاݨی لائے سے، ہک تاں ہیکوں جیڑھا نا اساں پاڑ سمیت راہدا ہاسے، ݙو دفعہ ایویں قلم راہیے سے، اتھاں ناکام تھئے۔ پاڑ والا اساں پودا گھدا، گھدا کینا سے، اساݙا اپݨا بچارا ہا پیا، اساں او جیڑھا نا وچ یعنی کاشت کیتے سے، ماشاءاللہ تقریباً 80% جیڑھا نا جا کر ڳئے۔ دعا گو ہیں تہاکوں ساݙا چینل پسند آیا ہوسی، ساݙی ویڈیو وی پسند آئی ہوسی۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو تے بیل آئیکن کوں لازمی دٻیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو ساݙی تہاݙے کنے پہنچدی رہے۔ اللہ حافظ، اللہ دی امان، ہسدے رہو تے وسدے رہو۔